تولد تاجیکستان و جهان از رادیو آزادی تقدیم شماست. من شالگل خوجه هستم. سلام. در برنامه امروز 8 ایول این موضوع ها را داریم. نونی زهرالود دوستان کلی تاجیکستان تحقیق ҳалокати маҳбусон ҳангоми интиқол аз як зиндон ба зиндони дигар ро зери назорати қатъӣ гирифт. 14 محبوس هنگام انتقال از زندان‌های ولایت سوق به زندان‌های جنوب تاجیکستان زهرآلود شده در مؤسسه تفتیشاتی دوشنبه جان باختند. عیب در نظام از سابق محبوسان روس میگویند اذیت و شکنجه در زندان‌های روسیه عمل عادی به شمار می‌رود. و شیری مادر دوای همه دردها سازمان جهانی بهداشت تاجیکستان را در قطار کشورهای شامل کرده است که عادت شیر دادن مادران به کودکان معمول است. شیر مادر یعنی که همه غذا همه چی در ترکیبش هست. مثال که تا همون کودک خودش یگان چی خوردن ده ممکنه که یگان چیش نتی. دیروز انتقال محبوسان تاجیک از زندان‌های شمال به جنوب تاجیکستان با فاجعه انجامید. سرایست اجرای جزای جنایتی وزارت عدلیه شب گذشته با نشر یک اطلاعیه خبر داد که گروه محبوسان بعد از استعمال نان جان باختند. اداره زندان‌ها دفعتاً رویخط محبوسان در نتیجه زهرآلودشوی هلاک گشته را نشر نمود. در 9 ماه اخیر این بار سوم است که محبوسان تاجیک به طور گروهی به هلاکت می‌رسند. مولارجب یوسفی با تفصیلات بیشتر. 14 محبوس هنگام انتقال از زندان‌های ولایت سوق به زندان‌های جنوب تاجیکستان زهرآلود شده در مؤسسه تفتیشاتی دوشنبه جان باختند. مقامات میگن حادثه شام 7 ایول زمان رخ داد که 128 محبوس به زندان‌های ناحیه یاوان، شهر نارک و شهر دوشنبه انتقال داده می‌شدند. سرریاست اجرای جزای جنایتی وزارت عدلیه تاجیکستان شب 8 ایول با نشر یک اطلاعیه مخصوص گفت این گروه محبوسان در موضع میخوره ناحیه ورزاب از 3 دانه خلب استعمال کرده بعداً وضعشان وخیم گردید. با گفته منبع این 3 خلب را یکی از محبوسان به 16 نفر تقسیم کرده است و آنها از این خلب ها استعمال کرده بعداً هنگام رسیدن به دوشنبه نخست بیهوش شدند و سپس جان دادند. طبیبان از میان 16 نفر محبوس که از این 3 خلب استعمال کرده بودند توانستند تنها جان 2 نفر را نجات دهند و باقی 14 نفر دیگر از این حادثه جان به سلامت بردن نتوانستند. سن سال محبوسان از 19 تا 52 سال گفته می شود و آنها از منطقه های گوناگون کشور می باشند. فعلا یک گروه مخصوص دادستانی کل تاجیکستان این حادثه را تحقیق دارد و به گفته منابع دادستانی قضیه زیر نظر شخصی یوسف رحمان دادستانی کل تاجیکستان قرار دارد. مولارجب یوسفی گزارش میداد. درباره محبوسان هلاک شده فعلا اطلاع زیادی در دست نیست. از میان آنها اسم مهراب یوسفی 27 ساله قبلا به رسانه‌ها راه یافته بود. او سال 2016 با گمان تلاش تماس با گلمراد حلیمов полковник فراری تاجیک بازداشت شد. طوری معلوم شد جسدهای بعضی از زندانیان فوتیده را به نزدیکانشان سپردند. یکی از آنها ولیجان اودینایف است که باید سال آینده به آزادی میبرآمد. شادمانیتی گزارش میدهد. بعد از ظهر 8 ایول جسد ولیجان اودینایف را در آرامگاه دهه بغلک شهر حصار به خاک سپردند. اودینایف یکی از 14 محبوس بود که روز گذشته هنگام انتقال از ولایت سوق به دوشنبه در راه زهرآلود شدند. پیوندان اودینایف که نخواستند در نزد میکروفون صحبت کنند گفتند که مقامات جسد را ساعت 1 شب به آنها سپردند. برادر اودینایف گفت جسد را شناسایی کردن نمایندگان مقامات به آنها گفتند مراسم دفن را طبق مقررات اجرا کنند. به گفته خویشاوندانش از اودینایف 43 ساله 4 دختر نابالغ باقی مانده است. در زندگی در قشلاقداری بچه بهت خوبه. همه کار بار سامش میگذاشت. بهت بچه خوبه. ولیجان اودینایف را مقامات سال 2014 با اتهام همدستی با گروه افراطگرایی به 5 سال زندان محکوم کرده بود. نزدیکانش گفتند امیدوار بودند که سال آینده مهلت جزایش به اتمام میرسد. مقامات شب گذشته با نشر یک اطلاعیه خبر دادند که این گروه محبوسان بعد از استعمال نان وضعشان وخیم شده و دیرتر جان باختند. حادثه در موضع میخوره ناحیه ورزاب اتفاق افتاده است. 3 نمو تشخیص گذراندگی‌اند واسه به همون جسدها. خیلی شما رفتن میگیرد. بعد حالت‌های که مثلا اگر خیلی باشد یا من از خوراک باشد همین سنجیده میشد برای که همه قریب از یک هر یک ماشین
3 ماشین است، هر یک ماشین 2 سکسیه تقسیم می شود. انا که همه این قریب همه از یک سکسیه اینا. این زندانیان میبایست طبق برنامه از محبس‌های سوخت به زندان‌های دوشنبه، نورک و یاوان انتقال می‌یافتند. ما در دوام برنامه به موضوع زندان ها برمیگردیم، اما پیش از این درباره یک خبر دیگر میگویم. کشورهای آسیای مرکزی 72 میلیون یورو ایلوگی دریافت میکنند. با چنین خلاصه نشست اتحادیه اروپا و آسیای مرکزی در شهر بیشکک به پایان رسید. اتحادیه اروپا گفت که 20 میلیون یورو را به تاجیکستان برای بنیاد نیروگاه برقی نو میدهد. نیروگاه مذکور در تامین مردم با نیروی برق و صادرات آن به شمال افغانستان کمک خواهد کرد. тавре ҳам дар боло гуфтаи матлаби баъди мо низ марбут ба зиндон ҳост ва ҷой доштани шиканҷа дар ин муассисаҳо. мутаассифона шиканҷа дар муассисаҳои ислоҳотӣ аз замони собиқ шӯравӣ ба ёдгор мондаву ҳамоно зиёд мушоҳида мешавад. соли гузашта навори лату кӯби дастаҷамии маҳбусон аз сӯи нозирони яке аз маҳбасҳои Русия аксариятро ба даҳшат овард. баъд аз ин чанд нозир ба ҳабс гирифта шуданд. аммо ҳомиёни ҳуқуқ ва маҳбусони собиқ мегӯянд танҳо бо муҷозоти 5 ё 6 нозир тағйироти бузурге ба вуҷуд намеояд, балки ислоҳот дар низоми маҳбасҳо зарур аст. собиқ маҳбусони рус Евгений Макаров ва Рустам Вахапов аз зиндон раҳо шудаву ҳоло саъй доранд ҳаёти худро ба назм дароранд. ҳар ду қисса мекунанд ки дар зиндони шаҳри Ярослав бо шиканҷа рӯбарӯ будаанд. соли 2018 рӯзномаи русии «Новая газета» навори шиканҷаи маҳбусон аз тарафи 15 нозири маҳбасро нашр кард. آنها دائما اقرار میکردند که محبوسان را میزدند ولی هیچ گاه نمیگفتند که آنها غیر قانونی و دست جمعی لطفو میکردند و گفت که آنها استفاده نیرو عادلانه بود. در صحبت‌های خصوصی آنها میگفتند که اگر خواهند میتوانند ما را کشند و آن را همچون خودکشی نشان دهند. آنها مرا 4 دفعه بوغی کرده بودند. بعد گفتند که ما تو را میکشیم. و دار میآویزیم و میگیم که خود را آویز. Скажем, что ты сам повесился. Я задолбалась кататься. دو محبوسی سابق و وکیلانشان و ناظران بازداشت شده با رحم و شفقت Очень периодически, но становится их жалко. В каком смысле? баъзан ба ҳоли онҳо раҳмам меояд. онҳо тахминан 1 соат инҷониб дар утоқҳои якнафарӣ ҳастанд. ҳама онҳоро бад мебинанд. маҳбусон, нозирон ва ҳатто ин нозирони боздоштшуда ба якдигар ҳам бо нафрат менигаранд. ҳар яке дар утоқҳои якнафарӣ ҳастанд. одам девона мешавад. аз танҳои одам ба тортанаки зиндон ҳам суҳбат мешавад. Потому что они ничем не отличаются. Они нужны ровно до того момента, пока они... ناظران محبس از دیگران فرق ندارند. تا زمانی که نظام به آنها نیاز دارد غم آنها را میخورد. اما از اینکه افتیدن به کسی لازم نیستند. ببینید با شروع جنجال به همین ناظران بازداشت شده گفتند که خاموش شینید و شاید ما شما را رها کنیم. Они уже не нужны, все. Их пустили под откос. سازمان ملل متحد بر روسیه مشورت داده است که شکنجه در زندانها را قطع کند و خپوف میگوید اذیت در زندانهای روسیه عملی عادی به شمار می‌رود. لطوکوب این یک بخش نظامی محبس ها است. همه میدانند و روپوش میکنند. در یک پرسشی که ماه گذشته مرکزی نظرسنجی لیبا در روسیه دایر نمود، یکی از 10 شهروند روسیه تصدیق کرده است که با شکنجه روبرو شده است. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. طبق پژوهش‌های اخیر زنان توجیک بیش از همه به دادن شیر مادر به نوزادانشان مایلند. پزشکان میگویند شیر مادر از عقب‌مانی ذهنی و جسمانی کودکان جلوگیری میکند، ولی باز هم آنها نیز کم نیستند که فرزندانشان را با شیر سنئی به وای میرسانند. چرا این موضوع را زرانگیزی نوروزشاه و شعلای عبدالله تحقیق کردند. بیبی خدیجه با طفل نوزادش شیر سنئی آماده میکند.
баъди ҷарроҳии пистон ба ӯ табибон иҷозаи маконидан намедиҳанд. фарқ мекунад шири модар хуб аст аз сабаби ки ҷарроҳӣ кардагӣ вале ман надодам но хат шири сунъӣ додам хуб аст нағз хуб рафтааст бисёр чанд. биби хатича хуб медонад ки аз ин ба баъд хароҷоти хонаводааш бештар хоҳад шуд. албатта шири харид кати қин мешавад аммо мо маҷбурем ки барои фарзандам хароҷотое кунем. як пажӯҳиши ахир дар тоҷикистон муайян кард ки 36% кӯдакон то 6 моҳагӣ фақат шири модарро истеъмол мекарданд. дар аксар ҳолатҳои дигар модарон бо далелҳои мухталиф омехта ё пурра ба атфоли худ ғизо ё шири сунъӣ медиҳанд. шире ки нархаш дар тоҷикистон хеле гарон аст ва барои аксар хонаводаҳо харидории он ба сахтӣ даст медиҳад. чанди масалан метиҳен шумо? ман омода ҳозир нестагин 48 сумай. нан ягуш 85 сумай. ани тройной комфортиш 100 сумай. пренаниш 130 сумай. табибон мегӯянд бармаҳал рӯ овардан ба шири сунъӣ на танҳо аз нигоҳи молӣ барои хонаводаҳо мушкил эҷод мекунад, балки муҳимтар аз ин он ба густариши маризиҳои мухталиф аз ҷумла бемориҳои дарунраву роҳи нафас ва камхунии кӯдакон боис мешавад. барои организми кӯдак як чизи бегона ҳисоб мешавад. барои рӯдаҳо, барои меъда худаш, барои вазн нагирифтан, барои шикамрав рафтан, ба оризуҳои сироятӣ оварда расондан амин тавсиҳоро ба модарон метем. тибқи як таҳқиқоти ахир 18% кӯдакони то синни 5 дар тоҷикистон кӯтоҳқаданд ва 6% лоғарандому 8% камвазн. як сабаби инро табибон ба ғизои нодурусти кӯдакон рабт медиҳанд. мо тавсия метем ки ҳаракат кунед шири худатон атӣ. аммо созмони ҷаҳонии беҳдошт дар як гузориши ахири худ тоҷикистонро дар қатори кишварҳое шомил кардааст ки дар он одати шир додани модарон ба кӯдакон маъмул аст ва 73%-ро ташкил медиҳад. малоҳат 3 кӯдакашро то 3 солагӣ бо шири худ бузург кардааст. ин шири модар яче ки ҳамаи ғизо ҳамаи чӣ дар таркибаш ҳаст. мисол ки то ҳамун кӯдак худаш ягон чӣ хӯрданда мумкина ки ягон чиш натӣ. созмони ҷаҳонии беҳдошт машварат медиҳад ки ҳар навзод дар 6 моҳи аввали зиндагӣ ҳатман бояд шири модар истеъмол кунад ва баъди ин то 2 солагӣ ва ҳатто бештар аз он ҳам додани шири модар бояд идома ёбад. расода соли пеш парлумони тоҷикистон нигоҳубин ва парвариши ҷонварону паррандагонро дар бархи маҳаллаҳои шаҳри душанбе манъ кард. аммо дар фаронса баръакс бузу гӯсфанди канораҳои шаҳрҳоро ба паркҳо роҳ медиҳанд. дидани чунин манзара асабониятро дар миёни мардум кам мекардааст. рӯзи шанбеи 6 июл дар чорчӯби ташаббуси чӯпони шаҳрӣ яке аз паркҳои пуриздиҳоми пойтахти фаронса ба чарогоҳи бузу гӯсфандҳои фермаҳои канори шаҳри Париж табдил ёфт. 25 бузу гӯсфанд алафи баланди паркро фашар-фушур тановул карданд. дар оянда шаҳри ҷолиб шаҳри сабз хоҳад. шаҳре ки не аз ҳисоби сангу оҳан балки аз ҳисоби ҳифзи муҳити зист рушд мекунад. ҳадаф ин аст ки чӣ гуна дар оянда истеҳсоли ғизо ва истеъмолкунандагонро ба ҳам орем. хулас шаклҳои нави истеҳсоли ғизо дар шаҳр пайдо шавад. این تشبس را مردم زیادی که با رمه روبرو شدن دستگیری میکنند. تو 40 سال پیش حیوانات خانگی در شهرها حضور داشتند. بعداً شهرها ذره به ذره دهات را تنگ نمودند و همزمان با آن چروا از نظرها نابود شد. موجودیت گوسفندان در شهر چیزی نو نیست. این بازگشت به اصل است. این دفعه گشت و گذار چروا در مرکز پاریژ تا 17 ایول دوام میکند. تشبس چوپان شهری باشد از 12 مرحله عبارت بوده 34 شهر و منطقه فرانسه را در بر خواهد گرفت. بینندگان عزیز این مطلب آخر برنامه امروز بود. گزارش‌های دیگر را میتوانید در کانال ما در یوتیوب با نام آزادی ویدیو چون همیشه تماشا کنید. اخبار روز در وبسایت رادیو آزادی زیر نشانی www.azodi.org البته دسترس است. مطالب ما همچنان در شبکه‌های اجتماعی نظیر فیسبوک و ادناکلاسنیکی پیشنهاد شما بینندگان عزیز میشود. فردا صبح بر وقت نوید بامدادی تقدیمتان میگردد و تا ملاقات بعدی خدا نگهداری هر یک شما باشید.